السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أصحاب رسول الله صلى الله عليه وسلم وبعد. حاضرين حاضرات yang dirahmati Allah sekalian. Malam ini malam yang ke-21. Maka dia satu Gia dua, gia tiga, gia empat, malam ni gia lima dah. Lepas tu, usaha banyak duduk dalam masjid, boleh semayal lima waktu, mari iktikaf. Usaha nak buat rana tu, baik masuk dalam masjid. Kalau tak boleh duduk, kalau boleh duduk, duduk dalam masjid. Macam seperti puak-puak campak dah mari ni. Orang kemojo ni, dia mari duduk sini ni akhir sekolah akhir Ramadan, tidur bangun sini, bangun semaya mandi sini. Balai ni nak wayak habuku berah berah harga berah ni cak aso cak angso aso terbaik ke aso duduk dalam air ke lagu mana lah almuhing cak aso. Berah ni berah pertengah ni, tak ada murah, tak ada mahal. Jadi hak murah tu kita boleh jual dengan 6 atau 7. Tapi berah ni berah molek. Nah, sebab tu kita nak jual gone rugi go 7 bobo molek ya. Upah orang mari nak buat lagi terpaksa kita kena jual go 8. Pas majlis pun perakat dengan go 8. Tapi di majlis lain harga lagu mana tak tahulah. Sebab beras lah ni mahal kerana gas naik, minyak naik, naik belako naik. Sebab tu beras acak aso ni satu gateng dengan harga 80 kuk. Bila wajib tu? Wajib tu manakala masuk waktu pagi. Wajib dah lah, tapi tak ada dah lah. Malam tu digalakkan kita suruh keluarkan zakat untuk nak menyucikan diri kita. Tapi lo ni boleh ke tak nak keluar? Boleh. Masjid pergi beli usaha nak pergi buat kita senil, tak nak pergi cari. Lepas semaya beli ke ambil. Kerana 2,100 catung je. 2,100 catung je. Lebih pasal tu habis. Lepas tu pergi beli, minta pergi bagi sendiri, molek. Kau tu orang molek. Kita ada saing, ada kawin. Tapi umur kita susah-susah tu. Kita mari beli, pergi wih ke dia. Tanda kata kita ingat ke dia, kita kasih ke dia. Kita cinta dia, kita pergi wih sendiri. Ini berah zakat saya, saya wih ke awak. Tak ada gapa ni, niat kita. Dia terima, tak ada gapa dia doa. Nah, kita niat wih zakat fitrah. Dan ni zakat fitrah aku segateh. Cukup. Inilah berah. Sebab tu le masjid ni berusaha nak bagi zakat duit si pene, duit taruh dalam bank, duit duit hak orang we zakat ke tikmi dukupu nak nanti bagi kepada pakai miskin muallah. Bila tu? Tepat 8 misa bersama dengan 28 Ramadhan. Lepas tu nak buka lagi. Siapa nama ada mari ambil bak. Hari senar. Banyak pok kita ni tak faham. Letih ke? Tak faham orang rakyat. Mari nak. Lepas semaya terawih. Dan lepas semaya subuh. Orang tak buka yang mari. Peringlah nak kata lagu mana. Mari semaya terawih dah. Orang rakyat dah lagu ni lagi ni. Ya ukah lagu ni. Ini pering orang panggil tak betul. Orang nak buat rabuk. Sebab kerja tak ada raji. Tuhan raji je. Duduk kerja di masjid ni Tuhan raji. Bukan manusia raji. Lepas tu nak buat rabuk. Bila buat rabuk senang, selasa, rabu, komis.
4 hari lagi buka ni. Buka bagi orang yang ada nama dah dia ambil bak nak ambil duit sikit lagi. Bila buka masa tu? Pukul 11 pagi, 11, 12, lepas semaya Zuhur pula sampai pukul 3. Duk tunggu buat kanak ke makan ni tunggu dah. 2 minggu dah ni, 3 minggu kali 3 minggu dah. Tapi buat kita ni jadi payah. Nanti nak orang kita orang bagi duit nak mari. Lepas tu nak oyak belah-belah. Kalau orang mari ambil lepas bagi dah, tak ada dah lah. Pergi kat orang lain dah. Pasal mari ambil, pasal mari tanya lah. Mari nak tanya tok khotik, tok bilan, tok email ke makan tok sah. Pasal mari tanya dah. Habis masa, habis. Ya duit ni duit hak. Zakat sukarelawan. Dia model boleh, dia tak ada lepas pergi. Tak usah mari tak, pasal mari ambil dah. Ni kacau mari nak ambil. Ha, ya ada kerja tu, ya ada kerja ni, ya tak boleh mari. Macam-macam bunyi. Hantih. Lepas pada tu nak bagi kain sarung. Ha, ingat baik. Orang tino nak bagi kain sarung. Orang jatah nak bagi kain sarung. Kain sarung. Mari ambil eh. Mudah-mudah orang kita ni buat mudah-mudah. Nah, orang bagi dah, orang letih dah. Rupa duit pun dalam sapu. Mari puasa, mari berapa. Dia mau ambil pergi ya. Ni kerja hak Tuhan ni. Wipi pahal, boleh kita pahal ratik orang kerja. Kerja nak boleh taruh ni. Pas mari nak ambil masa lain-lain. Tak boleh lah. Ha, pas nak bagi kain orang tina, nak bagi kain orang jatah pula. Peratur ya. Pas tu nak wibak ambil zakat fitrah malam raya pula. Ha tu. Tiga perkara tu. Wibah situ ke tak wibah situ letih buat kita ni. Dia mari tanya pas maya terawih. Pas maya subuh. Lagu ni boleh kedok, lagu ni boleh kedok. Orang rakyat dia tak dengar. Ha ni letih ni. Tapi pasal dia lah. Nah, letih ni pasal dia. Kena kata demo lagi ni. Apa? Pasal dia. Pasal dia. Kena ingat pasal dia. Ha, pas kita duduk cara orang tak reti. Orang tak orang pasal orang payah. Dia jadi duduk pering-pering pas kat orang lah. Poso-poso ni. Jangan boleh jadi banyak itu. Saya panggil banyak kecek eh. Jadi kena duduk royak. Orang duduk royak dah. Tapi dia tak faham. Ha, ni banyak puak-puak kita. Tak faham. Duduk perakak. Semua tu. Duduk perakak. Duduk royak. Duduk gapo nak bagi ke demo. Sebab tu kena mari tepat lapar 20 Ramadan 24 lapar misak bersama dengan 28 Ramadan. Ha, lepas tu esok Senin, Selasa, Rabu, Khamis ha, boleh mari ambil bak pukul 11 sampai pukul 3. Dia tanya pula kalau pukul 9 boleh ke tak? Ha, padahillah. Orang royak dah pukul 11. Ya tak pukul 10, pukul 9. Apa tak boleh mari? Oh saya ada kerja tu, ada kerja ni. Ha, tak sah. Pakai tak sah mari ambil. Ha, tak ambil royak pakai tak sah ambil lah sini. Lepas tu, tak boleh eh. Tak sah ambil sini. Ada tak, tak boleh mari ambil orang royak pukul 11. Sampai pukul 3, 4 hari tak boleh mari. Dia tak boleh mari, ya ada kerja. Oh tak sah, tak sah ambil. Tak sah ambil. Ha, ni kecek jadi mudah. Ni nak royak orang kita, payahlah, payah kira. Ha, ni nak bagi pas, nak bagi apa ni bagi kain pula, nak bagi kain orang tino, kain orang jatah, nak bagi bak berah pula ni nak atur, nak wis ni. Tak sewi jadi kena duk tunggu, tak sewi jadi lama ni kerja, tak sewi jadi lama, nak wis jadi ekspres. Nak wis jadi duan. Yang nak lagu mana ha, ni, duk atur nak wis mudah ni. Dulu mari tak maju lagu tu. Lah ni pisah, kena pisah boleh jadi cepat, derah. Cepat, derah, tepat. Ha tu. Lepas tu lek kita pula jangan dia beliklah. Dia duk kecek gitu, kecek gini. Banyak kerja. Ini kita kena fahamlah. Dan hak kita tak ada apa boleh. Kalau kita susah sungguh, nama kita sungguh boleh. Lepas tu orang tak ada. Nak buat kerana orang tak ada. Ha. Pisah dulu. Kalau boleh cari apa ni cari bak-bak cacun tabian ban ha mari wi kepada orang kerja ni. Saya tak ada nama ha mari masuk tapi syarat dia duk
dalam kedalam dia jadi makmum masjid besar ni. Tapi kau luar tu tak boleh duduk di markah atau duduk caru dalam duduk di kok nu ya tak dia tak jadi makmum masjid besar dak. Oh ni duk tekel-tekel so jadi makmum masjid besar ni. Lepas tu bon mari ambil saya tak ada nama, tak ada nama, tak bagi nama. Aning dia paling ni. Dia buat paling sendiri nak duit, buat paling. Orang kata paling, orang tak ingin kata saya paling. Paling kan orang minta nama tak bagi. Ni nak bagi hak pikan pula. Hak pikan hak nak ni tok khotik kita nak bagi. Lah ni tak leh ya, ya bos duit dah ni. Nu nak bagi lepas raya ni pula. Orang pikan tu. Nah, orang pikan, orang tua duk uzur sesak pula, ha, nak bagi pula. Orang pikan biasa kita duk bagi 2000 seorang. Pas anak yatim ni 2000 juga. Dua kali 2000. Betul buat beli pakaian. Ya. Raya puasa, lepas tu raya haji 2000 anak yatim. Syarat duk di dalam kedalamo ni, syarat dia ada nama ni. Payah tak bagi nama. Syaratnya kena mati setahun dulu. Ataupun dia susah waris lalu nama-nama hak anak yatim tu, tapi kena ada mati ya, surat kematian ya, pok duk di dalam kedalam. Oh ni anak yatim kita wei 2000 juga. Kalau pak wadik, pak wadik, lima wadik pun wei belaka nak tolong wei beli pakaian ya, dalam bulan Ramadan. Tapi buat kita tak waris boleh bagi duit baru gaduh. Baru nak pagi, wak hari, wak hari bak baca cong itu tu wak kru dapur, kok anak yatim tu. Tak jadi lagu tu. Orang duk ayak dah, duk perakak dah, mati pok pok wak hari lalu. Barulah tok watik ya cara, tok watik ni duk tulis ni. Tulis cari nak teratur ni. Mata cerak tak cerak pun tulis lah kacel lah. Nak beri anak yatim sempurna ni. Inilah nak wayak kata pokok kita ni. Orang panggil tak ada peraturan, dia peraturan dia lama susah. Nah itulah saja sekian bila taufik. Wassalamualaikum warahmatullahi taala wabarakatuh. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
وقال الذين كفروا هل ندلكم على رجل ينبئكم إذا مزقتم كل ممزق إنكم لفي خلق جديد أفترى على الله كذبا أم به جنة بل الذين لا يؤمنون بالآخرة في العذاب والضلال البعيد أفلم يروا إلى ما بين أيديهم وما خلفهم من السماء والأرض إن نشأ نخسف بهم الأرض أو نسقط عليهم كسفا من السماء إن في ذلك لآية لكل عبد منيب ولقد آتينا داود منا فضلا يا جبال أوبي معه والطير وألنا له الحديد أن اعمل سابغات وقدر في السرد واعملوا صالحا إني بما تعملون بصير الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ولسليمان الريح غدوها شهر ورواحها شهر وأسلنا له عين القطر ومن الجن من يعمل بين يديه بإذن ربه ومن يزغ منهم عن أمرنا نذقه من عذاب السعير يعملون له ما يشاء من محاريب وتماثيل وجفان كالجواب وقدور الراسيات اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور فلما قضينا عليه الموت ما دلهم على موته إلا دابّة
الأرض إلا دابة الأرض تأكل من سأته فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله في النعمة والكافي الجزيل. يوم لك الحمد كما عندنا من جلال وجهك وعظيم سلطانك. اللهم ما تقبل منا صلاتنا التامة واغفر لنا ذنوبنا العظيمة. وتعلمنا يوم القيامة انك على كل شيء قدير. اللهم اغفر لآبائنا وأمهاتنا وارحمهم كما ربونا صغارا ومن جميع المسلمين والمسلمات المؤمنين والمؤمنات الحياة من أبواب رحمتك يا رب العالمين. اللهم اعتق رقابنا من النار، اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأزواجنا وذرياتنا وجميع المسلمين والمؤمنات. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا وعن والدنا وعن المسلمين والمسلمات والمؤمنات الحياة من أبواب رحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب العالمين.
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لقد كان لسبأ في مسكنهم آية، جنتان عن يمين وشمال، كلوا من رزق ربكم واشكروا له، بلدة طيبة ورب غفور. فأعرضوا فأرسلنا عليهم سيل العرم وبدلناهم بجنتيهم جنتين ذواتي أكل خمط وأثل وشيء من سدر قليل، ذلك جزيناهم بما كفروا وهل نجازي إلا الكفور. وجعلنا بينهم وبين القرى التي باركنا فيها قرى ظاهرة وقدرنا فيها السير، سيروا فيها ليالي وأياما آمنين. فقالوا ربنا باعد بين أسفارنا وظلموا أنفسهم فجعلناهم أحاديث ومزقناهم كل ممزق، إن في ذلك لآيات لكل صبار شكور. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ولقد صدق عليهم إبليس ظنه فاتبعوه إلا فريقا من المؤمنين، وما كان له عليهم من سلطان إلا لنعلم من يؤمن بالآخرة ممن هو منها في شك، وربك على كل شيء حفيظ. قل ادعوا الذين زعمتم من دون الله، لا يملكون مثقال ذرة في السماوات ولا في الأرض وما لهم فيهما من شرك وما له منهم من ظهير. الله أكبر. سمع الله لمن حمده.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ولا تنفع الشفاعة عنده إلا لمن أذن له، حتى إذا فزع عن قلوبهم قالوا ماذا قال ربكم، قالوا الحق وهو العلي الكبير. قل من يرزقكم من السماوات والأرض، قل الله، وإنا أو إياكم لعلى هدى أو في ضلال مبين. قل لا تسألون عما أجرمنا ولا نسأل عما تعملون. قل يجمع بيننا ربنا ثم يفتح بيننا بالحق وهو الفتاح العليم. قل أروني الذين ألحقتم به شركاء، كلا، بل هو الله العزيز الحكيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا، ولكن أكثر الناس لا يعلمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل لكم ميعاد يوم لا تستأخرون عنه ساعة ولا تستقدمون وقال الذين كفروا لن نؤمن بهذا القرآن ولا بالذي بين يديه ولو ترى إذ الظالمون موقوفون عند ربهم يرجع بعضهم إلى بعض القول يقول الذين استضعفوا للذين استكبروا لولا أنتم لكنا مؤمنين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا المرسلين وعلى آله وصحبه أجمعين اللهم اغفر لنا وابعدنا وامتنا وارحمنا كما ربونا صغارا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات برحمتك يا رحمة الرحيم الحمد لله رب العالمين الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قال الذين استكبروا للذين استضعفوا أنحن صددناكم عن الهدى بعد إذ جاءكم بل كنتم مجرمين وقال الذين استضعفوا للذين استكبروا بل مكروا الليل والنهار إذ تأمروننا أن نكفر بالله ونجعل له أندادا وأسروا الندامة لما رأوا العذاب وجعلنا الأغلال في أعناق الذين كفروا هل يجزون إلا ما كانوا يعملون وما أرسلنا في قرية من نذير إلا قال مترفوها إنا بما أرسلتم به كافرون وقالوا نحن أكثر أموالا وأولادا وما نحن بمعذبين قل إن ربي يبسط الرزق لمن يشاء ويقدر ولكن أكثر الناس لا يعلمون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى إلا من آمن وعمل صالحا ولا يلقاها إلا الصابرون. وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى إلا من آمن وعمل صالحا فأولئك لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات آمنون. والذين سعوا في آياتنا معاجزين أولئك في العذاب محضرون. قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له. إن قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ويوم يحشرهم جميعا ثم يقول للملائكة أهؤلاء إياكم كانوا يعبدون؟ قالوا سبحانك أنت ولينا من دونهم بل كانوا يعبدون الجن أكثرهم بهم مؤمنون. فاليوم لا يملك بعضكم لبعض نفعا ولا ضرا ونقول للذين ظلموا ذوقوا عذاب النار التي كنتم بها تكذبون.
وإذا تتنا عليهم آياتنا بينات قالوا ما هذا إلا رجل يريد أن يصدكم عما كان يعبد آباؤكم وقالوا ما هذا إلا إفك مفترى وقال الذين كفروا للحق لما جاءهم إن هذا إلا سحر مبين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وما آتيناهم من كتب يدرسونها وما أرسلنا إليهم قبلك من نذير وكذب الذين من قبلهم وما بلغوا معشار ما آتيناهم فكذبوا رسلي فكيف كان نكير قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادى ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد قل ما سألتكم من أجر فهو لكم إن أجري إلا على الله وهو على كل شيء شهيد قل إن ربي يقذف بالحق علام الغيوب الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم اللهم صل اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار برحمتك يا أرحم الراحمين الحمد لله رب العالمين الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل جاء الحق وما يبدئ الباطل وما يعيد قل إن ضللت فإنما أضل على نفسي وإن اهتديت فبما يوحي إلي ربي إنه سميع قريب ولو ترى إذ فزعوا فلا فوت وأخذوا من مكان قريب وقالوا آمنا به وأنى لهم التناوش من مكان بعيد
وقد كفروا به من قبل ويقذفون بالغيب من مكان بعيد وحيل بينهم وبين ما يشتهون كما فعل بأشياعهم من قبل إنهم كانوا في شك مريب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير. ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم. يا أيها الناس اذكروا نعمة الله عليكم هل من خالق غير الله يرزقكم من السماء والأرض لا إله إلا هو فأنى تؤفكون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإن يكذبوك فقد كذبت رسل من قبلك وإلى الله ترجع الأمور. يا أيها الناس إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير. الذين كفروا لهم عذاب شديد والذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة ورزق والذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر كبير. أفمن زين له سوء عمله فرآه حسنا فإن الله يضل من يشاء ويهدي من يشاء فلا تذهب نفسك عليهم حسرات إن الله عليم بما يصنعون. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والله الذي أرسل الرياح فتثير سحابا فسقناه إلى بلد ميت فأحيينا به الأرض بعد موتها كذلك النشور. من كان يريد العزة فلله العزة جميعا، إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه، والذين يمكرون السيئات لهم عذاب شديد ومكر أولئك هم يبور. والله خلقكم من تراب ثم من نطفة ثم جعلكم أزواجا، وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه، وما يعمر من معمر ولا ينقص من عمره إلا في كتاب، إن ذلك على الله يسير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليه وسلم. اللهم إنك عفو كريم تحب العفو وعلم. اللهم إني أسألك رضاك والجنة ونعوذ بك من شدتك والنار برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وما يستوي البحران، هذا عذب فرات سائغ شرابه وهذا ملح أجاج، ومن كل تأكلون لحما طريا وتستخرجون حلة تلبسونها، وترى الفلك فيه مواخر لتبتغوا من فضله ولعلكم تشكرون. يولج الليل في النهار ويولج النهار في الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى، ذلكم الله ربكم له الملك، والذين تدعون من دونه ما يملكون من قطمير. إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم، ويوم القيامة يكفرون بشرككم، ولا ينبئك مثل خبير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الناس أنتم الفقراء إلى الله، والله هو الغني الحميد، إن يشأ يذهبكم ويأتي بخلق جديد، وما ذلك على الله بعزيز. ولا تزر وازرة وزر أخرى، وإن تدع مثقلة إلى حملها لا يحمل منه شيء ولو كان ذا قربى، إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة، ومن تزكى فإنما يتزكى لنفسه، وإلى الله المصير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور، وما يستوي الأحياء ولا الأموات، إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور، إن أنت إلا نذير، إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا، وإن من أمة إلا خلا فيها نذير، وإن يكذبوك فقد كذب الذين من قبلهم جاءتهم رسلهم بالبينات وبالزبر وبالكتاب المنير، ثم أخذت الذين كفروا فكيف كان نكير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ألم تر أن الله أنزل من السماء ماء فأخرجنا به ثمرات مختلفا ألوانها، ومن الجبال جدد بيض وحمر مختلف ألوانها وغرابيب سود، ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك، إنما يخشى الله من عباده العلماء، إن الله عزيز غفور. إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور، ليوفيهم أجورهم ويزيدهم من فضله، إنه غفور شكور. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، اللهم صل على سيدنا محمد. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنك عفو كريم تحب العفو، فاعف عنا وعن والدينا وعن جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه، إن الله بعباده لخبير بصير. ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا، فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله، ذلك هو الفضل الكبير. جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير. وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن، إن ربنا لغفور شكور. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب وما لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغوب. والذين كفروا لهم نار جهنم لا يقضى عليهم فيموتوا ولا يخفف عنهم من عذابها، كذلك نجزي كل كفور. وهم يصطرخون فيها ربنا أخرجنا نعمل صالحا غير الذي كنا نعمل، أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير، فذوقوا فما للظالمين من نصير. إن الله عالم غيب السماوات والأرض، إنه عليم بذات الصدور. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وهو الذي جعلكم خلائف في الأرض، فمن كفر فعليه كفره، ولا يزيد الكافرين كفرهم عند ربهم إلا مقتا، ولا يزيد الكافرين كفرهم إلا خسارا. قل أرأيتم شركاءكم الذين تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض، أم لهم شرك في السماوات، أم آتيناهم كتابا فهم على بينة منه، بل إن يعد الظالمون بعضهم بعضا إلا غرورا. إن الله يمسك السماوات والأرض أن تزولا، ولئن زالتا إن أمسكهما من أحد من بعده، إنه كان حليما غفورا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وأقسموا بالله جهد أيمانهم لئن جاءهم نذير ليكونن أهدى من إحدى الأمم فلما جاءهم نذير ما زادهم إلا نفورا استكبارا في الأرض ومكر السيء ولا يحيق المكر السيء إلا بأهله فهل ينظرون إلا سنة الأولين فلن تجد لسنة الله تبديلا ولن تجد لسنة الله تحويلا أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم وكانوا أشد منهم قوة وما كان الله ليعجزه من شيء في السماوات ولا في الأرض إنه كان عليما قديرا ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء أجلهم فإن الله كان بعباده بصيرا الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنك عفو كريم وتحب العفو فاعف عنا وعن والدينا وعن جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين الحمد لله رب العالمين الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى
ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. سمع الله لمن حمده.
اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا برحمتك شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت، ولا يعز من عاديت، تباركت ربنا وتعاليت، لك الحمد على ما قضيت. نستغفرك اللهم من جميع الذنوب والخطايا ونتوب إليك. اللهم قسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. ومتعنا اللهم بأسماعنا وأبصارنا وقواتنا أبدا ما أبقيتنا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا، وانصرنا على من عادانا، وانصرنا على من عادانا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا، ولا مبلغ علمنا، ولا إلى النار مصيرنا، واجعل الجنة هي دارنا. ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا. اللهم لا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا، برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات، الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات يا قاضي الحاجات. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين، ودمر أعداء الدين. اللهم انصر إخواننا المجاهدين المستضعفين في كل مكان. اللهم انصر إخواننا المسلمين اللهم انصر إخواننا المسلمين والمجاهدين المستضعفين في فلسطين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم، واخذل من خزن دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. اللهم اختم لنا شهر رمضان برضوانك، اللهم اختم لنا شهر رمضان برضوانك، واجعل ما لنا إلى جناتك. اللهم اغفر لنا في ليلتنا هذه أجمعين، اللهم اغفر لنا في ليلتنا هذه أجمعين، اللهم اغفر لنا وارحمنا وارض عنا وتقبل منا وأدخلنا الجنة ونجنا من النار أصلح لنا شأننا كله يا رب العالمين. آمين. وصل اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
السلام. يا لطيف يا كافي يا حفيظ يا شافي يا لطيف يا كافي يا حفيظ يا شافي الله يا لطيف يا وافي يا كريم أنت الله لا إله إلا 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 الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يوافي كافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه أجمعين ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا وتعبدنا وتمم تكفيرنا يا الله يا الله يا أرحم الراحمين اللهم إنك عفو كريم تحب العفو عفو عنا اللهم إنك عفو كريم تحب العفو عفو عنا اللهم إنا نسألك مسأل اللهم إنا نعوذ بك اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم اختم لنا بحسن الخاتمة ولا تختم عليهم بسوء الخاتمة يا الله يا Tuhan kami ampunkanlah segala dosa-dosa kami dosa besar dosa kecil dosa lama dosa baru dosa yang kami tak sengaja dan dosa yang kami sengaja dosa yang dosa yang tersembunyi dosa yang terang ya Allah ampunkanlah dosa-dosa kami ya Allah ya Allah ya Tuhan kami Jagakanlah kehidupan kami, murahlah rezeki kepada kami, kesehatan kami, dan tenangkanlah hati kami, dan sehatlah badan kami, dan lapangkanlah dada kami, dan sejahteralah dalam kehidupan kami, ya Allah. Ya Allah, tunjukkanlah jalan-jalan yang baik, jalan-jalan yang betul. Ihdinas sirat, iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ya Allah, ya Tuhan kami, berikanlah kami kepada malam Lailatul Qadar. Sebagaimana kami tahu Lailatul Qadar khairun min alfi syahr. Ya Allah, ya Tuhan kami, janganlah lindungkan kami daripada segala malapetaka. Segala dosa, segala malapetaka, segala penyakit yang mana
Engkau mendatangkan kepada manusia itu, ya Allah, tiap-tiap penyakit ada obat, tiap-tiap bala ada tempat kekurangan, ya Allah. Ya Allah, tunjukkanlah kami jalan-jalan yang betul, jalan-jalan yang boleh kami buat, boleh kami dapat pahala, ya Allah. Ya Tuhan kami, ampunkanlah segala dosa-dosa ayah ibu kami, datuk nenek kami, moyang kami, dan saudara mara kami, adik-beradik kami, dan saudara kaum muslimin, muslimat, mukminin wal mukminat. Ya Allah, ya Tuhan kami, selamatkanlah dalam kehidupan kami, baikilah segala perangai kami, kedudukan kami, dan Allah tunjukkanlah segala-gala kebaikan, dan berilah kemudahan kepada kami yang mana hari ini udara sangat panas, kesusahan cari makan, ya Allah, mudahkanlah dalam kehidupan kami. Amin ya Rabbal Alamin. Ya Allah, ya Tuhan kami, ampunkanlah segala dosa kami, dosa-dosa kaum muslimin muslimat, khususnya bagi orang-orang datang semayang bersama kami. Ya Allah, ampunkanlah dosa-dosa. Amin ya Rabbal Alamin. Rabbana atina fi dunya hasanatan wa fil akhirati hasanatan wa qina adzabannar. Wa sallallahu ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam. Walhamdulillahi rabbil alamin. Amalan ini pukul 11. Kalau dia boleh mari baca Quran. Lepas tu mungkin ada kata pakuh lah. Ustaz Mir kita lah. Lepas tu pukul 3 semaya dia tahajud. Malam ni mula